السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وكذلك أنزلناه آيات بينات وأن الله يهدي من يريد۔ إن الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى والمجوس والذين أشركوا إن الله يفصل بينهم يوم القيامة إن الله على كل شيء قدير۔ جی بلوچ، وكذلك أنزلناه، ہنچو کہ شما گندگا ات کہ اللہ ءِ فرمان و حکم و اللہ ءِ ارشاد گرامی و گوہریں رہشونی ءِ راہ و رہبند کہ پہ بنی نوع انسان ءَ پچ بوگا انت، ہمے پیما اللہ فرمان کہ من وتی آیتاں، وتی حکماں، وتی قانون و شریعت ءَ ایر آرگا اوں پہ شما۔ اے قرآن کہ اہتا، اشی تہا آیت و حکم و دلیل ہستاں، پچ و پدریں۔ چیریں ہچ چیزے نیست۔ آ چیز کہ ترا تاوان او انسان، بنی نوع انسان، کل انسانیت، چیزے کہ تئی نقص، آ ہم ظاہر کرتا۔ چیزے کہ تئی نفع، آ ہم ظاہر کرتا۔ دگہ تو چی لوٹ؟ وأن الله يهدي من يريد۔ گپ تو ظاہر حقیقت، لیکن اللہ ہر کس ءَ چہ اشاں خیر و برکت نہ دات۔ ہمارا اللہ اے چیزانی تہا خیر و برکتی دنت کہ اللہ ءِ وتی ارادہ بہ بی۔ قریش یک مزنیں حسابے ءَ چہ اے نعمت ءَ بے بہر۔ گوں اللہ و اللہ ءِ رسول ءَ جنگ کن۔ باز کہ چہ قریش ءَ نہ، سلمان فارسی چہ کجا، بلال حبشی چہ کجا، ابو ذر غفاری چہ کجا، کنڈ و کنارہ یعنی مردم کایاں، فیض حاصل کن۔ ہما کہ چراگ ءِ دیم ءَ نشتگ انت، شپ کور کن۔ ان الذین، بلے حقیقت اے چیز کہ ادا دنیا ءِ یک تعارفے۔ ان الذین آمنوا، ہما کساں کہ وترا مومن بگوشن، والذین هادوا، ہما کس کہ وترا یہودی بگوشن، یا کہ گوشن، والصابئین، یا ہما کس کہ گوشن مارا ہچ پیمیں دینے نہیں، ما ہچ پیمیں دین و قانونے نہ زانیں، ما وتیں، مئے دین مئے جند ایں۔ والنصارى، و ہما کہ وترا نصرانی گوشن، والمجوس، و ہما کس کہ وترا بت پرست گوشن۔ مجوسی، ایرانیان ہم مجوس گوشتن، قدیمیں ایران چہ اسلام ءَ پیسر۔ والذین اشرکوا، ہمے مکہ مکرمہ چپ و چاگرد ءَ بتانا چو پہ یک شوقے و سلیقے و پہ یک مڑاہے مک کنوک، اے تمامینانا اللہ فرمانے کہ اے تمام، تمام قیامت ءَ یک جا مچ کنگ باں۔ و گڑا چی بیت؟ ان اللہ یفصل بینہم یوم القیامہ۔ قیامت ءِ روچا اللہ اشانی درمیان فیصلہ کن کہ کئے شر و کئے گندہ۔ و خبر ہمدا آیت کہ چہ اشاں یکے ہم نہ گو کہ منی اے کار خراب ہے۔ ہر کسا گو من شر۔ و پدا ان الذین آمنوا، ہما کساں کہ ایمان ءِ دعویٰ کو، باز ہنچیں منافقاں گو ما مومن ایں۔ وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا۔ آ مردماں کہ وتا یک زبانی و یک نشانی نسبتی دیاں، یا ہما مردم کہ گو ہما عقیدہ و فکر شر لچتا و شری گرہنش وارتا۔ ان اللہ یفصل بینہم یوم القیامہ۔ قیامت روچ اللہ آیانی درمیان فیصلہ کن کہ کئے شر بوتا و کئے غلط بوتا۔ و جناب شر اے تئی مز، جناب شر اے تئی سزا۔ ہنچو کہ شما پیسری آیتاں دی، ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات۔ آ کسان کہ پہ دل ایمان و اعمالانی واہنداں، گڑا آیانی جاگہ بے شک جنت ہے۔ و انشاءاللہ کہ اے پیمیں آیتاں دیمتر ہم شما اللہ کلام تہا گندیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔